هيڏي يار ڪير ئي ڪونهي. هيڏي ها هي ڪم آهن انهن کان صحيح آ. غريب ته لڳا نه هو چوندا گهڻا واقعي غريب آ. هلندا هل همت ڪندا وڃو همت ڪندا وڃو. سائين السلام عليڪم. الله خوش هو خير. سائين ٻه ڏينهن ٿي ويا آهن ماني نه کاڌي آ الله جي نالي تي ڪجهه ڏيو ته ماني کاوان. ادا حقيقت ٻڌائين مان پاڻ مٽيريل وارو آهيان سيمينٽ هيلسن ڏيندو آهيان هتي. اڇا. هاڻي خبر ناهي مان پاڻ هاڻي پهتو آهيان جهٽ ٿي آ هاڻي ڪنهن کان وٺان ڪنهن سان ملڻو آهي اها خبر مون کي نه ٿي آهي استاد وڏو ويٺو اٿو هيڏو ان سان ملو متان ڪجهه تدارڪ ٿئي توهان جو. ها پٽ وٺي ٿو اچان. السلام عليڪم استاد سائين. السلام. سائين ڇا حال آ استاد؟ خير الحمدلله. استاد سائين ٻه ڏينهن ماني نه کاڌي آ بک تي آهيان الله جي نالي تي ڪجهه ڏيو. بابا الله جي نالي تي ڇو ٿو وٺين مزوري تي به بيهارينداسين توکي باقي جي نه ته يار اسان کي جيڪو آ نه جمعرات ملندا آهن پيسا سڀاڻي پيسا ملندا پوء جيڪو ٿي سگهيو ڏينداسون. اڄ ته پيسا اسان وٽ به ڪونهن اسان پاڻ ماني نه کاڌي آ ڏس سڄو ڏينهن. باقي اسان جو ٺيڪيدار بيٺو آ جيڪڏهن ڏئي ڪجهه ته اتو ڪو تدارڪ ٿئي ته ٿئي باقي هاڻي اسان کان نه ٿي سگهندو بابا. ٺيڪ آ استاد مهرباني. الائي ڇا جي ڪري مان ته ڪيو آ هل ٺيڪ آ مان پوء ڳالهايان ٿو. سائين ٺيڪ آ ٺيڪ آ مان پوء ڳالهايان. وعليڪم السلام. سائين ڇا حال آ خوش هو. خير خير دعا آهي توهان ٻڌايو خوش آهيو بخير آ. سائين ٻه ڏينهن ٿي ويا آهن بک تي آهيان جي جي ماني نه کاڌي الله جي نالي تي ڪجهه ڏيو. يار معاف ڪر يار جيڪو مان پاڻ ڪم هاڻي هلايو آ ڏسي پاڻ ٿو هي سران پٽرائي ڪري سيٽنگ ٿو ڪرايان. مڙئي مهرباني ڪر ٻچن جو جنهن جو صدقو ڏيو. يار معاف ڪر يار سمجهي ڇو نٿو. الله جي نالي تي ائين نه ڪيو توهان ئي مونکي انهن سڀني مون توهان ئي لڳو ٿا توهان مونکي ڏيندو مهرباني الله جي نالي تي ڏيو. يار ڏنڊو ڏنو آ سمجهه ۾ ڳالهه نٿي اچي جيڪو الله جي نالي تي ايڏو چنبڙي پيو آهان جيڪو ڀلا ڇا مسئلو آ. اصل ۾ مونکي کوڙ ماڻهن چيو آ اها ڳالهه پر مونکان ڪم به نٿو ٿئي ها. بک به لڳي آ ٻه ڏينهن ماني بکايل کي کاڌو کارائڻ الله راضي ٿيندو آ مهرباني ڪيو. هل ٺيڪ آ ماني کائيندين نه؟ ماني ماني کائيندم. ماني کائيندين؟ جي. ٺيڪ آ هاڻي ڳالهه ٻڌ. جي. هاڻي يڪي ايلاز ڪيان ٿي شام جو پهر آ. هاڻي الله سين. ڪهڙو وري مان توکي هاڻي موٽايان. الله سين وڌائيندي. هاڻي ڳالهه ٻڌ. جي. هي 500 رپيا ٿي. جي. هاڻي ڳالهه ٻڌي وڃ 200 جي ماني کا. ها. 300 مونکي واپس ڏي. ٺيڪ آ مان هاڻي ڏيان ٿو. ياد ڪري ائين نه ته وري هيڏي هوڏي ڀڄي وڃي. نه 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 ائين هاڻي تون ئي معنيٰ ڀلو ماڻهو آن. الله سائين توکي وڌائيندو دعائون به توکي ڏيندم. مان ماني کائي. مان هتي ئي بيٺو ٿو مانء. ٺيڪ آ. ٺيڪ آ ٺيڪ آ. ٺيڪ آ مهرباني مهرباني. ٺيڪ آ بابا ٺيڪ آ ٺيڪ آ صحيح آ. الله سائين توکي وڌائيندو. الله بابا تون وڃ بس ماني کائي موٽ. مهرباني ٺيڪ آ. مهرباني اها تنهنجي مهرباني آ. صحيح آ صحيح آ. الله سائين وڌائيندو. ٺيڪ آ ٺيڪ آ. ماڻهو يار ڀلو آ 500 ڏنا اٿئي يار مان ماني ڇو کاوان ائين ڪيان ٿو هتي مان لڪي بيهان ٿو پوء وڃانس ٿو هاڻي ماني ڪير کائي بس آهن نه مان وٽ 300 ڏسي نه وٺي ها ڪاڏي ويا 300 300 جو مان وٽ ها هي پيا آهن يار واه واه 500 ٿي ويا 100 هن کان ورتم 100 هن کان هن هي ڀلو ماڻهو يار واه واه الائي گهڻا منٽ ٿيا آهن واچ به ڪونهي ڪيئن ڪيون هلو ٻه منٽ بيهانس ٿو. پنهنجي ڪم ۾ آهن هاڻي وڃان اري جائي اهو مسڪين ٿي وڃان نه. هلو ها مان اچان ٿو بس هاڻي ٻه منٽ صبر ڪري بس جيڪو آهي ته سامان وامان اندر ڪري سيٽنگ ڪني ٺيڪ آ ها ها صحيح آ ٺيڪ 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 آ ٺيڪ آ. سائين الله توکي وڌائيندو. هي توهان جا سي 300 ٻن سون جي مان ماني کائي ٺاهو ڪئي آ. ها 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 ماني کاڌئي؟ ماني کاڌم. ها مهرباني. ٻي ڳالهه ته ٻڌ. جي. 500 کليا ٿي ويا ني؟ 500 کليا ٿي ويا. واه سائين واه ماني به کاڌئي؟ ها سائين ڊرو ڊرو ڪيئي؟ ڊرو. ان کي ٿيندو ٿي جيڪو آ نه هاڻي ڳالهه ٻڌ. جي. تنهنجو به ڪم ٿي ويو منهنجو به ڪم ٿي ويو. مانجو ڪم ٿي ماني جو ٿي ويو توهان جو ته هي 300 ٿي ويو نه. بابا هاڻي ڳالهه ٻڌ نه. جي. تنهنجو ڪم ٿي ويو ماني کاڌئي پيٽ ڀري. ها. ٺيڪ آ. ها الله توکي وڌائي. مون وٽ هيا 500 روپيا نقلي هلن ئي نه پيا. مان توکي ڏنم هاڻي 300 روپيا مون کي به ملي ويا. ان ۾ منهنجي به ڀلائي ٿي وئي 300 روپئي جي تنهنجي به 200 روپئي جي ماني کاڌئي تنهنجو به ڀلو ٿي ويو منهنجو به ڀلو ٿي ويو. 500 ڪهڙا هيا تو وٽ؟ نقلي هيا نه. ڪهڙا ڪهڙا ايندا هئا هتي.